بستی جامڑا اوچ شریف عبداللہ نامی قتل کیس، 120 دن کی عبوری ضمانت کے بعد آج عبوری ضمانت خارج ہو گئی۔ مزید جانتے ہیں اپنے نمائندے ملک عتیق لانگ کی اس رپورٹ میں۔ سیشن جج کنے ڈھہہ ڳئی ہے عبوری ضمانت، لیکن سجاد سندھو ہے جیڑھا، انہیں کوں کھٹوں تے ٻاہروں تے ٻلہائی ٻیٹھے، کھمدے پیندے ٻیٹھے نو۔ میں سجاد سندھو کوں آکھیم، اے تیݙے رشتے دار کائنی، ڈھک۔ او ہتھوں میکوں دھمکیاں ݙیوݨ پئے ڳئے، میری بھیݨی دے مندے کڈھیندی میکوں۔ تے اگر توں ایس ایچ او ہیں یا میں ایس ایچ او ہاں، میری مرضی، میں جیڑھا کجھ کراں، میں انہیں کوں خارج کر ݙیواں، توں کون ہے مینوں پچھݨ والا؟ میں غریب بندہ ہاں، سجاد سندھو دے رہݨ دے نال میݙا پرچہ اے خارج کر ݙیسی، اے میݙے پرچے کوں ہے تاں کائنا توڑ چڑھیسی، اے انہیں نال ملیا کھڑے۔ اتھے فروٹ کھاندے ٻیٹھن، کھاندے پیندے تے محفل بݨائی ٻیٹھن، میکوں مندے کڈھے نے، میری بھرا کوں مندے کڈھے نے۔ سجاد سندھو، او ٻئے وی بے عزتی کیتی ہے ساݙی۔ میݙی اپیل ہے، اگر آئی جی پنجاب سݨسی تاں سݨسی، اتھوں آلی ہے تاں حکومت ہے تاں سݨدی ساݙی، یا وزیر اعظم عمران خان ہے تاں سݨے، یا ہے تاں عثمان بزدار، یا چیف جسٹس۔ میݙا ہک کجھ پتر ہا، بے دردی نال میݙی اکھیں دے سامݨے فائر مار ݙتے نے، کیونکہ او امیر ہن، انہیں دے بٹھے ہن، انہیں کنے پیسہ ہے، ہیں سانگے میکوں دھکے ملدے۔ میکوں ایس ایچ او سندھو آکھے، تیݙا ایکسیڈنٹ وی تھی سڳدے، تیݙا کجھ وی تھی سڳدے، توں ہے تاں نہ زیادہ ٹر، نہ تاں ہے تاں کجھ وی تھی ویسی۔ میکوں خود سجاد سندھو تے وی شک ہے، اے وی نہ مرا گھتے ہے تاں اݙو او وی مروا گھتے سن، اے وی انہیں دے نال ملیا کھڑے۔ میکوں اڄ میری بھیݨی دے مندے کڈھیسی، میکوں دھکے مار تے کڈھ چھوڑے۔ بستی جامڑا اوچ شریف عبداللہ نامی قتل کیس، 120 دن کی عبوری ضمانت کے بعد آج عبوری ضمانت خارج ہو گئی ہے، لیکن پولیس تھانہ اوچ شریف ملزمان کو گرفتار کرنے سے گریزاں ہے۔ متاثرین کی بالا حکام سے اپیل ہے کہ ہمارے بیٹے کے قاتل آزاد گھوم رہے ہیں۔ پولیس تھانہ اوچ شریف آگے سے ہمیں دھمکیاں لگا رہے ہیں۔ متاثرین کا وزیر اعلیٰ، وزیر اعظم اور چیف جسٹس سے ملزمان کو گرفتار کرنے کا مطالبہ۔